دادا ڏاڏو بلوچ هوٽل بهترين کاڌا تيار ڪيا ويندا آهن هتي. مان به کائڻ آيو آهيان، توهان به کائجو. گولڊ اسٽار هوٽل ڏاڏو بلوچ صاحب تمام بهترين شهداد ڪوٽ جي اندر عجيب ذائقا کاڌا عجيب شيون جنهن به هتي طعام کاڌو نه ڪوٽيا ته انشاء الله ٿڪ نه ٿيندس جن به ٿيون چاهيون تن جون جنت ۾ جايون. ماشاءالله ماشاءالله. ڏاڏو بلوچ زنده باد. زنده باد. صرف گولڊ سائين گولڊ اسٽار هوٽل تي ايندا سائين. ٻڌائين نه مونکي. ربنا اتمم لنا نورنا الله گولڊ اسٽار کي آباد فرمائي الله جي ذائقن ۾ برڪت الله جي حلال ۾ برڪت الله جي مزورن ۾ برڪت الله جي سيٺ ڏاڏي بلوچ جي عمر ۾ برڪت اي الله جي صحت ۾ برڪت بچ بچڙن جي روزي ٿئي الله حاسدن کي سڀ کان بچائي ايڏي برڪت ڏي جو ڪنهن به مولويء کان بل نه وٺي. بي نخيرا مولوي.